هڪڙو پيء هو، ٻه ڌيئون هئس، جوان ٿيون، ٻئي پرڻائي ڇڏيائين، هڪ هاريء سان، هڪڙي ڪنڀر سان. شاديون ٿي ويون، ڌيئن سان وري ملڻ جي لاء حال احوال جي لاء جڏهن ويو، پهريان ويو اتي جيڪا هاريء سان پرڻايائين. مليو ته پيء سان حال احوال ڪري چيائين، بابا! تنهنجي مهرباني آهي، هڪ شريف انسان سان پرڻايو اٿئي، محنتيء سان پرڻايو اٿئي، هيتري زمين ڪئي اٿئي، پر بابا آيو آهيان، بخت آهيان، دعا جي لاء آيو آهيان، ابا پاڻيء جي کوٽ آهي، دعا ڪر ته مينهن پوي. آيو آهيان، پاڻيء جي کوٽ آهي، پر دعا ڪر مينهن جو پوندو ته هيء کوٽ ختم ٿي ويندي. هي هيترو سارو هاري جيڪو منهنجو شوهر هيتري ساري زمين ڪاهي اٿئي نه، هن پاڻيء جيڪا برسات جو پاڻي ايندو نه ته هن جي فصلن ۾ اضافو ٿي ويندو. دعا ڪر بخت آ. ابو دعا ڪري هليو. ڪنهن سان ملڻ؟ ٻي ڌيء سان جيڪا ڪنڀر سان پرڻائي هئي. مليو ڌيء سان ملڻ کان بعد ۾ جڏهن پهتو، ملي ان ڌيء به چيس شريف سان پرڻائي، محنتيء سان، خوددار سان، هي هيترا سارا ٿانء ٺاهيا ويٺا آهن. هي هيترا سارا مٽيء جا ٿانو ٺهيون پيا آهن، بابا ٺهيا پيا آهن، تون آيو آن بخت آن دعا آهين، بابا بس آيو جو آن ته دعا ڪري وڃ، هيترا ٿانو ٺهيل آهن، اهي ٿانو ٺهندا وري ٺهيلن کان پوء سڪندا، سڪڻ کان پوء کپندا، بس بابا جي آيو آن دعا اها ڪر ته شل مينهن نه پوي. جا ٻڌال آهن. پيء ٻه ڌيئر. فاصلو ڪهڙو؟ هن وٽئون ٿي هوڏي آيو. هن جي دعا ٻڌائين ته مينهن پوي. هن ڌيء چيس، بابا بس آيو آهيان ته دعا ڪر ته مينهن نه پوي. پيء ٻن ڌيئن جي دعا ۾ وچ ۾ ڦاسي پيو. رب جي بارگاهه ۾ هٿ کڻي چيائين، مالڪ مون کي خبر ناهي ته منهنجي هن سوالن ۾ مان ڪهڙي ڌيء لاء آمين ڪيان، ڪهڙي ڌيء لاء دعا جي رد ۾ ڳالهه ڪيان، جي هن لاء ٿو چوان مينهن پوي ته هن جي نقصان ۾ آ، مينهن نه پوي ته هنن جو نقصان آ، بس ايترو آ مالڪ مان اڄ هڪ دعا ۾ ڦاسي پيو آهيان، تون ته سڄو سنسار پيو ٿو هلائين، بس جيئن توکي وڻي ايئن منهنجي ڌيئن جو ڀلو ڪجانء.